سور ڳايوسي. اهو اسان کي لکيل ڪونهي، اڻ پڙهيا آهيون. جيترو ياد آ چاچا. ڇو جو سس هئي ماء جي پيٽ ۾. پوء نه ڍارو هڻايو فقير کئون ته منهنجي گهر ڌيء ڄمندي جا پٽ نعمان جي ڌيء هئي هندوء جي. پوء ماء جي پيٽ ۾ ئي هن ڍارو هڻايو. ڍارو جو هڻايائين ته هن چيو ڀاء لکيل آ توکي ڌيء پر لکيو ڇنس مسلمان سان. ائين ڏي چيائين ته هن کي خار لڳي وئي ته ڀيڻسان پٽ به نه ڏسيائين، ڏسيائين به ڌيء وري لکيو به مسلمان سان. ٿورا گهڻا ڏينهن ٿيا هن کي ته ان مهل هٿ ڪڍيائين فقير ويو هليو. پوء چوڪو فقير کي ڏنائين. گهڻا ڏينهن ٿورا گذريا ته ڌيء ڄمي پيس. هن کي يقين ٿي ويو فقير واري ڳالهه تي. هن جو برابر وڏي ٿيندي ڄمندي واقعي ڪو مسلمان کڻي ويندو ته مون کي داغ لڳي پوندو. پوء اتي هن کي سکي چوان، ڇا ڪيئي ته هاڻي هت ماريان هت ماريان. چي ته ماريان ڪيئن نياڻي؟ متان الله ناراض ٿئي ڏاج جي ڪري نياڻي ماري ڇڏي. حقيقت آهي گناهه آهي. او هندو اڄ تائين پنهنجي نياڻيء کي گهر لٽي ڏيندا آهن. اسان مسلمان کل لاهي ڇڏيندا پوء گهرئون ڪڍنداسين. ها نه سائين؟ پوء هن ڇا ڪيو ته سون، زيور، لٽا، ڪپڙا، ڏاج ڏاڻ وٺي ڪاٺ جي پيٽي ٺهرائي هڪڙي صفا سيل ڪري هن کي ڪنجي ڪرف هڻي درياهه ۾ لوڙهي ڇڏيو. اها لڙهندي وئي. اها جن مهل لڙهندي وئي ته هيٺئون کٽري ڪپڙا بيٺو ڌوئي. پوء انهيء سين کي چوان، سوٽي جو ڏئي هن کي پاڻي ۾ پار هلڪو نظر ايندو آهي. اچي هڪ پر وتئي. ڪڍيائين جو ان کي ڇڪي ته وزن واري پيٽي هئي. گهر کڻي وئي. گهر کڻي جن مهل ويو ته اتي زال هن کي چيو ته ڪاٿئون پيٽي کڻي آيو آهين؟ وري بادشاهه ٻڌي خبر، چي اسان چور ٿورئي آهيون. اسان ته بادشاهه جا نوڪر آهيون. هڪ چور شخص کان ڇڏائي وئي آهي درياهه مان، اهو لڙهي ويو آهي، هي لڙهندي اچي پئي، هيڏي مان ڪڍي آيو آهيان گهر، تالو ڀڃي ڏسونس ته آهي ڇا؟ هن جو تالو جو ڀڳئون ته سبحان الله ٺهي حسن ولايت جي صاحبزادي اڄ ۾ هٿن پيرن تي تارا، هن کي مٿي تي چنڊ چوڏهينء جو هيڪر ڏندڙ جي يا جڏهن سامڪ ۾ آيس ڏٺئون سبحان الله اسان کي الله اولاد ڏني آهي، ڇو جو انهي کٽريء کي نه ڌيء هئي نه پٽ هو. اهو کڻي کٽياڻي ارهت جو لاتو آ ته سڪل ببو ورهيه جو اهو سائو ٿي ويو آ، پوء ان تي اها سسئي سئي تڳي جوان ڇي. جيڏي مهل جوان ڇي ته هن کي چوڻ لڳا، امڙ هيء ملڪيت جيڪا سون زيور اهو سڀ تنهنجو آ، جيڪي به دنيا دولت اهي. پوء بادشاهه جو پٽ هوندو ته بادشاهي ڪم ڪندو. چور جو پٽ هوندو چور چوري ضرور ڪندو، جواري جو پٽ هوندو جوا ضرور ڪندو. ها نه سائين؟ هو بادشاهه جي ڌيء نعمان جي. هن اهڙو ڪم ڪيو، شهر ڀنڀور جي ۾ ٽڪر زمين جو خريد ڪري ان ۾ طرح طرح جا هن باغ رکرايا. جيڏي مهل جوان ڇي قدرت خدا جي هن ننڊ ۾ پنهل کي ڏٺو خواب ۾. پنهل جي ماء جيڪا هئي ته رن زال هئي. پنهل به جنهن مهل جوانڙو ٿيو ته ان به خواب ۾ هن کي ڏٺو. هاڻ هڪ ٻئي سان ملن ته ڪونه پيا. پنهل جو ڀاء جيڪو هيو، اها پنهل جي ماء جيڪا هئي ته رن زال پرڻيو هو، ان کي اڳاٽو ٻيا ٻار به ڪيترا هيا، هوتو، نوتو، پر هوت جيڪو ته ننڍو هو، ماء جي پويان لڳو آيو. رهجي پنهل جي پيء وٽ ويو. جيڏي مهل اهو. جوان ڇو ته اتي چوڻ لڳو پنهل جو پيء انهي هوت کي توکي ٿئي ڪجهه ڪونه ٿو، تنهنجي ڀاء جا هي مال ڀڳ هن جت ڪاٿي ڏاچي ماريون ٿا اچن ڪا کپايون ٿا اچن ڇو جو جت ويچارا اڳواڻ نوڪر هوندا آهن سي پنهل جا. پنهل اسان جو ڪيچ مڪران جو صاحبزادو هو بلوچ هو. پوء هن کي به ائين چئي جها به اڳتي مان ويندس جو. پوء مال سان ترلي به وتندو هو، پوء هي ڪندا ها واپار کٿوري جو. کٿوري جو واپار ڪندا ها، جنهن مهل آيا هتي ڀنڀور ۾ ڏٺئون ته باغ سائو پيئر لڳو پيو هو. جتن جو ڪم اڄ تائين ائين ئي آهي جو ڏسندا آهن گاهه جا وڻ ٽڻ تي مال ڇڏي ڏيندا آهن. هيڻو ڪڙمي ٿيو ته وڙهيا ليڙا چاريون هليا ويندا آهن. ڏاڍو ڪڙمي ٿيو ته پوء وڃي قرآن کان مٿو ڏيندا آهن ته سائين او چيزل شاهه دا وڳ وي، سائين پنهل خان چانڊيي دا وڳ وي، وڏي وڏي ماڻهو جو نالو کڻندا جي هٿ نڪرڻ سان. پوء سائين کي چوان هنن جن مال ڇڏي ڏنو ته اٺ بٺ جا ماريل ها، باغ بٺ بڻائي ڇڏيو. آئون خبر پئي نوڪرن چاڪرن کي، چوڪيدارن کي، سڄو شهر ليٽي پيو، سسئي به پهتي اتي. جتن جي گاڏي کان گاهه گهڻو ٿي ويو. جتن وڃي قرآن کي مٿو ڏنو، سائين او پنهال تي اٺ نه پنهال اسان کان مراء ڇوڙي سي، اسان کي اٺ ولا ڏيو. ته چي پنهل جا اٺ نه؟ چي ها. چي پنهل آڻجو ته اٺ ڄائو. واهه. تڏهن سواريون اٺن جون هونديون هيون، باز اٺ هوندا هي تنهنجون موٽر سواريون لاريون اهي نه هونديون. صحيح. پوء انهي اٺ تي هڪڙي تي لانگ ورائيندي هي نه گذري ويو جو هوت وڃي پنهل کي کڻي آيو. هوت ته ڀاء هوس نه. صحيح. پنهل ڏٺو سسئي کي، سسئي ڏٺو پنهل کي، عشق مجازي جنگ لڳي وئي، اکيون اکين ۾ لڳي ويون، اٺن مان ته نڪري ويا. واه واه واه. پوء اٺ ته ويا هليا پوئتي موٽي جيڏي مهل ته هي رهجي ويو اتي سسئي وٽ پنهل اتي جيڏي مهل رهجي ويو ته اتي پنهل کي جو پيء وري پنهل کي ڳوليندو وتي پيو ته هن کي پٽ ئي هڪڙو هو نه صحيح. پڇيائين توکان ماکان پنهل ڪاٿي آ پنهل ڪاٿي آ تنهن کي چوڻ لڳا پنهل هوت سان آ ته هوت جي ٻڌي خبر تنهن جي وڃ ڀرسان پرائو پٽ مان ڀنڀور ڇڏي آيس صحيح. هاڻي مان ته مري ويس پر منهنجي ماء به مري وئي اها ته ان جي زال هئي. ها حقيقت آهي. ٻه چار هڪڙا جت وٺي لانگون ورائيندي هي نه گذريا. اهو سين مينهن ڪري تنهنجو کٿوري جي واپار جو ته ٺڪاء به ڪيائين. صحيح. اتي جو ويا ته ڏٺئون ته هن سسئي سڃاتا. پنهل ڏسيس ته منهنجو ڀاء آ هو ته وڏو. صحيح. ته وڏو هو نه سائين. ها صحيح ڏيراڻ. پوء خوشيء مان ماپي نه پئي طرح طرح جا هن طعام تريا. جي. هي نشي ڪندڙ هو، هوت جيڪو هو ڇورو هو پاڻ زورو هن کي ڪو چوڻ وارو ته ڪو نه هو. صحيح. ڇو جو سڳو ڀاء ته پنهل جوڙ هو نه. صحيح. اک وٺي نشو طعام ۾ وجهي ڇڏيائين. صحيح. طعام ۾ نشو وجهي ڇڏيائين. طعام تيار ٿيو. پاڻي کڻي هٿ ڌوئاري خوشيء مئون ان جتن کي، انهن کي سڀن کي ڏير بڻائي ويٺي هجي. ماني ڪڍي اڳيون رکيائين ته کائو. ته اتي چوڻ لڳو هو ته توهان به اسان سان گڏ کائو ته اسان به کائينداسين نه ته اسان نه کائينداسين. هاڻي مهمان جو انگل ڪري گهر ڌڻي کي ويهڻو پئجي ويندو آهي. هي ويهجي ويا گڏ کائڻ، گڏ کاڌئون هو نشي ڪندڙ آ، هنن کي ڪجهه ڪونه ٿيو هو ته کي ۽ جتن کي. سسئي پنهل کي نشو وٺي ويو جنهن مهل هو هوڏي وڃي ڪري هو هوڏي وڃي ڪريو ته اتي چيائون ته. اسان پرائي مائي ڇو کڻون؟ صحيح معنيٰ بلوچ به اهو آهي جيڪو پرائي کان پري آهي. پرائي کان پري آهي. جيڪو پرائي کان پري آهي. صحيح صحيح. هن چيو اسان پنهنجو پنهل کڻي کنيون وڃون نه. جي جي. پنهنجو پنهل وٺيون کنيون هليا ويا. واه. پوء هي نشي ۾ پئي جي نشا هن جا ٽٽا. ان کان بعد ۾ پوء جو اٿي ڏٺئي ته اٺ ناهن اوطاقي. واه واه. پوء سائين سسئي ويچاري ڪي سگهيا. جي. پوء سسئي ٿي اتي چوي. جي. جي. اتي سائين کي چوان آهي مجبور ٿي پئي ته جيڏيون سرتيون آيون ايلاز پيو ڪرس ادي ڇو ٿي روئين ڇو ٿي رڙين جتن کان ٿي روئين رڙين جي جت نه ها جي. پنهل منهنجو جت نه هو واه واه. او چريون توهان کي اها خبر ڪانهي. ته پوء اتي وري دل ڦڪي پيو ڪنس جيڏيون سرتيون. جي جي. ته تنهنجي ايڏي به خاطر پنهل سان هئي ته ننڊ ڇو پئي ڪرين؟ ها ها. وري ٻئي نمبر ۾ اهي جيڪي ها تنهنجو باغ ڀيليئون توسان هيئن ڪيائون. متان ڀنڀور ويران ڪري تون وڃين هلي هاڻ سمجهانس ٿو ته سوچ به ڪر تي سمجهه ڪرين تڏا ڪهڙا ڀنڀور ڪو ڀاڳي. واه. بي سمجهه اهي اوٺي هوندين جڏهن ڀيليا تيڏا ول باغي. واه. وڇوڙا تي ڪون ڀلا ازلون هندا تئين ڪيون نه ڪتي جو اوجاڳي. رو رو محرم تي ڪون رجهين ديون تي ڪو سور پوندن ول ساڳي. هاڻي جيڏين سرتن کي جواب ڪهڙو ٿي ڏئي ته سڙ به مرو تو سان سرتيان. ميڏا پنهل سدائين ته سهاڳي. ڀاڳ هوندا انهي بلوچين وچ جيڪي سڄي رات مئي ڪڍ جاڳي. جنهين به مهل ۾ ڪا پنهل لڳي آ ميڪون لڳا عمر تائين داڳي. بي سمجهه مرم اهي جت هوندن جيڪي ڊوهن ڳوڻيا ڌاڳي گلا ڀريندا اهي جت آ اهي پنهل جت نه هو. اتي ٿي چوي ته پنهل اپڻي the تصوير ڏٺم سسئي ٿي چوي پنهل اپڻي the تصوير ڏٺم جيئن سيالي تي نال ڦلاري قسمت اوين ميڪو ٽوڙ گهتيا جيئن محلا سرهين ڪون ماري نڀاڳ به ميڏي من چها اٿا جهڙ به ٿي گن جاري جاري اوٿر به آيم اوچ تي جنهن لٽي بلوچين the چاري پنهل بنا سڪ ميڏي نه لهندي توڻي ملڪ ڏيکان ول ساري محرم يار ملڻا هني ته مل آ نه ته اهڙي جيئڻ ڪنون پڇي ماري. اتي ٿي چوي ته. پنهل پڻا ۾ ته خواب ڏٺا ها. اڳي ته مان خواب ۾ ڏٺو هو. ڏاڍا مڙس به بلوچ هيا. مون کي ڇو ٽٽي ڪري ويا. پنهل پڻا ۾ ته خواب ڏٺا ها. مين هڻ به هٿيون ترهاڄي. هوت بلوچ ڪون ڪون به اهدا مڙ ڳينڊ جو خان چواڄي. جهنگلين جبلين وچ مين روندي رڙندي مڙا سورين ڪڍيا ول ساهي. ڪيچ پنهل ڏئي محرم ڪاهه جو ويسان جٿان رب the ذات گواهه. بيشڪ بيشڪ. پوء جڏهن سرتن کي چئي ته. او ڇوري هيم ڇٺيء جي، منهن لايو نه هو ماء. گهوريان گهر سڄو ماوو، ڪيان صدقي پنهنجو ساهه. ڇوري هيم ڇٺيء جي، اي منهن لايو نه هو ماء. گهوريان گهر سڄو ماوو، ڪيان صدقي پنهنجو ساهه. ڇوري هيم ڇٺيء جي. چون جيڏيون سرتيون، او ڇڏي وڃ نه پاڙو، ڪيچي هڻي ويا وو تنهنجو هتئون ڌاڙو. دل ڦڪي ڪر سگهان. او چون جيڏيون سرتيون، او ڇڏي وڃ نه پاڙو، ڪيچي هڻي ويا وو تنهنجو هتئون ڌاڙو. روئي رند کڻي پئي، وٺي اها وري راهه. ڇوري هيم ڇٺيء جي وو، منهن لايو نه هو ماء. گهوريان گهر سڄو ماء، ڪيان صدقي پنهنجو ساهه. ڇوري هيم ڇٺيء جي وو، منهن لايو نه هو ماء. گهوريان گهر سڄو ماء. هتئون جبل جهاڳي، او مان ڀي ته ويندس، پنهنجي خان پنهل کي وو لوچي ته لهندس. او هتئون جبل جهاڳي، مان ڀي ته ويندس، پنهنجي خان پنهل کي وو لوچي ته لهندس. پوء اها عشق اندر ۾ ٻري پئي وو اٿي باهه. ڇوري هيم ڇٺيء جي وو، منهن لايو نه هو ماء. محرم هتي وو تنهنجو، او مولا آهي مالڪ، ڪندا قرب ڪيچي وو پاڻ ايندم خالق. منهنجو مرشد ايندو هاڻي مٺل شاهه.